گوشتے ہر روچے ما شراب وارتا، نشا بیتگیں ما وت سنگت۔ گوشتے ما نشا بیتگیں، یک چھٹی شپی بیتا۔ گوشتے دومی روچا منی ڈیوٹی بیتا، بلے دومی روچا منی ڈیوٹی بیتا، چھٹی بیتا۔ گوشتے منا بلے لہتیں ڈیوٹی گرنتی چھٹیاں روچا۔ گوشتے من شتگاں لوگا۔ دومی روچا گوشتے من صحبا پاد کگاں شتگاں وتی ڈیوٹیا۔ ڈیوٹیا گوشتے ہمے جاگہ سکنئے توکا مئے کس نہ بیتا، بغیر من تنہائی مردم من بیتگاں۔ گوشتے من ہنچو پریشان بیتگاں، ہنچو من تنگ بیتگاں، اے آسمان و زمین پورا منی سرا بنداں۔ یا اللہ، منا چی ایں؟ اللہ نام نہ گپتا۔ گوشتے من آ ٹائم نہ زانتا کہ اللہ چی ایں۔ شپا شراب وارتا سجیں چہ سنگتاں گو۔ اللہ تبارک و تعالی فرمائنیت ہنچو کہ من گو، ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا۔ گوشتے آ کہ منا چی دیر بی، ما آئی پریشان کناں، ما آئی تنگ کناں۔ واللہ تبارک و تعالی فرمائی، ومن یرد ان یضلہ یجعل صدرہ ضیقا حرجا کأنما یصعد فی السماء۔ اللہ گوشتے، آ گمراہی مردمے ما آئی سینہ تنگ کناں، آئی سینہ چو بند بی، ہنچو کہ بچا مردم آسمان روتے و اکسیجن نے، چتو نفس پر نبی۔ اللہ گوشتے، آ مردم کہ منا چی دیرے، آئی ابھی ما ہمے ڈولا کناں، ہنچو پریشان بی۔ اے نوجوان گوشتے، ما ہمے ڈولا بیتگاں۔ گوشتے، بچارے منی دوستاں چی فکر کتا شیا۔ گوشتے، واللہ ما فکر کتا کہ انی ما رواں ڈیوٹی ءَ وتی گراں، ءَ وتی ہمراہ بدل کناں، ڈیوٹی منی بیتے، تپنگا زیراں وتا تیری جناں کشاں۔ سبحان اللہ۔ بچا چی فکر کنگے؟ گوشتے، ما وتارا خودکشی کناں، وتارا کشاں۔ تنگ اتکا چہ زندگی ءَ چی۔ گوشتے، ہمے فکر توکا من گوشتا، من چیا نماز نہ کناں؟ گوشتے، من گوشتا، چیا من نماز نہ کناں؟ گوشتے، منی دوست، ما پاد اتکگاں، دست نماز گپتا، دو رکعت وانتا اللہ تبارک و تعالی واسطہ۔ اشیا چی پیسر گوشتے، من نماز نزانتا چی۔ گوشتے، واللہ منی دوستاں، وہدے کہ من دوئیں رکعت نماز وانتگاں، من گوشتا، دنیا توکا منا چی خوشتریں مردم نی۔ چنچو فاصلہ؟ 5 منٹ فاصلہ۔ 5 منٹ ءَ چہ پیسر لوٹی وتارا کشیت، دنیا توکا تنگ اتکا۔ وہدے کہ اللہ تبارک و تعالی واسطہ نمازی کو، گوشتے، من گوشتا، دنیا توکا درستاں چہ خوشتریں مردم منا۔ یا اللہ تبارک و تعالی فرمائے، الا بذکر اللہ تطمئن القلوب۔ گوشتے، اللہ ذکرا گوں دل آرام بی، اللہ ذکرا گوں دل سکون بی۔ مرچی منی دوستاں، ہمے نوجوان ہستیں، مئے نو بلوچی وحرن توکائیں، مرچی حافظ قرآنی آ۔ مرچی آ حافظ قرآنی و پیش امامی ہوں۔ اللہ منی دوستاں قبول کنت شمارا۔ بیائے منی نوجواناں، ما توبہ بکنیں۔ بیائے منی دوستاں، اللہ راہا، اللہ ترا قبول کنگیں، توار کنگیں۔ انچو کہ آیت وانتا شروع میں پیش امام دا نمازا، تو قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله یغفر الذنوب جمیعا انه هو الغفور الرحیم۔ اللہ گوشگیں آیتاں توکا گوشتیں، بگو منی بندین واسطہ کہ باز گناہ کتگے، اسراف کتگے گناہان توکا، مایوس مبے منی رحمتان چی۔ من شمے گناہاں بخشاں، من شمے سرا رحم کناں، بیائے من نیمگا۔ منی دوستاں، آ مردماں کہ دنیا توکا وتی بدکاری کتا، دنیا توکا چہ اللہ دیر بیتگاں، ما دیتا آیانی موت چی ڈولے بیتا۔ ہوں، بیائے منی دوستاں، ما چاریں آ مردم کہ نیکیں مردماں، آ مردم کہ اللہ ذکرہ کنگیا، آ مردم کہ اللہ راہیاں، اللہ آیاں چی ڈولیں موتے داں۔ انی ما شمارا ادا پیش داریں ایشاں۔ اولی مردم ما شمارا پیش داشت، بدکاریں مردم، بدیں موت، سجود حالت ہے نا۔ چی واسطہ؟ ہیروئن نشین واسطہ نا، مرتگا سجود کنگے، سجود حالت ہے۔ ادا بھی ما اولی فوٹو شمارا پیش داریں، سجود حالتیں بھی مردے۔ چارتے؟ اے بھی سجود حالتا مرتا۔ اولی مردم بھی سجود حالتا۔ آ سجود کنگے شیطان واسطہ، اے سجود کنگے اللہ واسطہ۔ آ سجود کنگے سلیں بدیں جاگہیا، اے سجود کنگے نبی کریم صلی اللہ علیہ وسلم مسیتا۔ بچارے منی دوستا، سجود کنگے نبی صلی اللہ علیہ وسلم مسیتا مرتا۔ بچارے فرقا۔ چیا؟ ایشی وتی زندگی ہمیں چیزانی سرا گوازینتا۔ اللہ ذکر سرا و نماز سرا۔ اللہ موت بھی آئیے ہمے ڈولا داتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مسیتا وہدی کہ سجود کتا، آئیے ساہ درتکا، آئیے ارواح درتکا۔ اے دومی پوٹو ءَ، ما شمارا اود دومی پوٹو پیش داشت، آئی شکل سیاہ ترتگا۔ ادا اے پوٹو ءَ اشی بچارے۔ فرق منی دوستاں، وت شما بچارے نوجواناں۔ اختیار بکن تو وت واستا۔ تو لوٹے تئی شکل آئی ڈولا بیتے، اگاں تو لوٹے اے ڈولا بچکندے وفاتی ٹیمبا۔ اشیا چہ دگہ بھی پوٹو من شمارا پیش داراں۔ ما وتی لوگا وہدے کہ پوٹو دومی یعنی کہ شمارا پیش داراں، پیش داشت، منی گونڈوی چک گوشتے، ابا اشی وتارا واب کتا کندگئیں۔ گوشتے وتارا وابی کتا۔ بچارتی۔ من دوستاں کئے یقین کئے کہ مرتا۔ سبحان اللہ۔ کئے یقین کنتے کہ مرتا؟ اے ہمے ٹیما کہ حملہ کنتے اسرائیل غزہ سرا، آخری رندا جنگ بیتا نوجوان۔ بچارتے۔ اگاں مردم مزانتے کہ مرتا، کس باور نہ کن۔ آئی شکل ما دی پر اللہ تبارک و تعالی شادی کتگا۔ و اشی شکل نورا بچارے و بچکندگا بچارے۔ اللہ تبارک و تعالی راہ منی دوستاں مئے واسطہ پیش کتگاں۔ اللہ درو عبرت مئے دیما آرتگاں کہ ما وت اختیار بکنیں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا عقل داتا۔ و اے نوجوان ہمے ڈولا بچارے۔ چے لوٹے تو؟ کجام قسم مردم بئے؟ کجام موتا تو لوٹے کہ اللہ تبارک و تعالی تئی واسطہ نصیب بکنتے؟ وتی راہ انگا چے اختیار بکن، انگا چے تو وتی راہ اختیار بکن، تو منی ہبراں اشکنگائے۔ مگو رندا، مگو دیما، ٹیم نیستیں۔ اگاں گوشے رندا، یا برے ملک الموتا چی اجازت بزیر، آ ترا اجازت دات نہ کن۔ آ ترا ہوں نہ گوشیت من کدی کایاں تئی واسطہ۔ ہنچیں ٹیمبیا کیتیں، بلکہ تو نہ لوٹے ٹیمبا بیئے تئی واسطہ، بلے آ اے چیزا ترا فرصت نہ دنتے۔ آ اے چیزا ترا فرصت نہ داں کہ تو چی ڈولا وتی موتا اختیار بکن نگا چی۔ ایشی من دوستا دما پیش داریں۔ آ اودا ما دی گانا جنگے مونا۔ آ بھی کرسی سرا نشتگا، میکروفون ای دیما ایتا، مردم پبلک درا ای چارگا ایتا مو۔ آ بلے چی کنگے؟ شیطان ذکرا کنگے، گانا جنگے۔ ای ادا نشتا، اللہ ذکرا کنگے، واز کنگے مردمانی واسطہ۔ چارتی؟ نشتا مردمانی واسطہ واز کنگے، مردم یاد دئیگے اللہ تبارک و تعالی۔ وفاتی کو۔ سبحان اللہ۔ آ بھی مرتگہ اسٹیج سرا، کرسی سرا نشتگہ، مردم چارگا اتنت، ای بھی ہمے ڈولا مو۔ بلے فرق مزنی دوئیں موتانی توکا۔ آئی وتی زندگی گانا سرا گوازینتگا، ایشی وتی زندگی چیزان سرا گوازینتا۔ نی منی دوستاں، شما وت اختیار بکنے۔ شما وت بچارے، وت عقل بکن مردم، انتظار مکن۔ انگا چے یلو کن بدے راہا، یلو کن گناہ راہا۔ اے منی دوستاں، شگندگے اے حاجی اے، وتی دست برز کتگا مرتا۔ اللہ کرا دعا لوٹگیں حجا مرتا۔ اے منی دوستاں، لہتے حقیقتاں ما شمئے دیما پیش کتاں، تاکہ ما وتی اختیار بکنیں، وتی راہ، کجام راہ لوٹیں، کجام راہ اختیار کنیں۔ منی دوستاں، چی لوٹے چہ رند؟ حقیقت تو درو وتی دیما دیتگاں۔ چی چیزے ترا لوٹے تو موت دنتے اللہ تبارک و تعالی۔ ہنچو من گوشتگا منی دوستاں، آ مردم کہ بدکاری سرا مرتے،